جئي جهوليلال. اڄ مان توهان کي ڄيٺ مهيني جي نرجلا گيارس جي ڪٿا ٻڌائيندس. جنهن به ورت رکيو آ ان کي هيء ڪٿا ضرور ٻڌڻ کپي. جنهن ورت نه رکيو آ ان کي به هيء ڪٿا ٻڌڻ کپي. ڇو ته هيء ڪٿا ٻڌڻ سان اور پڙهڻ سان وينڪٺ جي پراپتي ٿيندي آهي. ڪٿا هن طرح آ. سڀئي چئو پريم سان وشنو ڀڳوان جي جئي. هن گيارس کي پانڊو گيارس يا ڀيم گيارس به چوندا آهن. ڄيٺ شڪل پڪش جي نائين ڏهين تاريخ ٿيندي آهي. مهرشي ويد وياس ديو ڀيم سين کي هن مها پوتر گيارس جي ورت رکڻ جو اپديش ٻڌايو هو. جيڪو منشي شڌ هردي ۽ شڌ ڀاونا سان گيارس جي سج اڀرڻ کان وٺي ٻارس جي سج اڀرڻ تائين هن مها ڦلدائڪ ورت ۾ جل گرهڻ نٿو ڪري، انهيء کي سال جي سڀني تيرٿن جي اسنان ڪرڻ جو ڦل پراپت ٿئي ٿو. انت ۾ يمراج جا دوت به انهيء جي ويجهو وڃي نٿا سگهن. ۽ وشنو ڀڳوان جا پارکد انهيء کي وشنو لوڪ ۾ وٺي ٿا وڃن. هن گيارس ۾ ڳئو ۽ سون دان ڪرڻ جي سڀني پاپن جي پيڙا پٽجي ٿي ۽ اڪشي ڦل ملي ٿو. مهرشي وياس ديو جو اهو اپديش ٻڌي ڀيم سين هن مها پوتر ۽ پاپن ڪٽڻ واري ڦل دائڪ گيارس جو ورت رکيو. انهيء ڏينهن کان وٺي هن گيارس جو نالو پانڊو گيارس پيو. هن گيارس ۾ اپواس ڏينهن ان کائڻ مها پاپ آهي. جيڪو ان کائي ٿو، ان جهڙو چنڊال وري ٻيو ڪوئي نه هوندو. اهو ڪنڀي نرڪ ۾ وڃي انيڪ پرڪارن جا ڪشٽ ڪليش ڀوڳي ٿو. جو ان، ڪپڙو ۽ جل جو دان ڪري ٿو، سو وينڪٺ لوڪ ۾ وڃي واسو ڪري ٿو. تنهن ڪري اهڙي مها ڦلدائڪ ورت کي رکي ڳئو، گيهه، مٺايون ۽ سندر وستر براهمڻن کي دان ڪري، جيڪو جس جو ڀاڳي بڻي ٿو، تنهن تي وشنو ڀڳوان پرسن ٿئي ٿو. ڀڳوان جي پرسن ٿيڻ ڪري منش کي اڻ مانگيا ڦل ملن ٿا. جيڪو منش ڄاڻي واڻي اهڙو پڃن ڏيڻ وارو ورت نٿو رکي، اهو آتم دروهي، درشٽ، دراچاري ۽ ڪل ڪلنڪ آهي. جيڪو هن ورت کي وڌيء سان ڪري ٿو، سو پنهنجي ڪل کي 100 اڳين ۾ پوين ڪٽنبن سميت اڳين ۽ پوين ڪٽنبن سميت وشنو لوڪ ۾ وڃي واسو ڪري ٿو. سڀئي پريم سان چئو وشنو ڀڳوان جي جئي. سلوڪ. پڃن سان پاپ ٿين پاسي، ملي ڀنڊار ڀڳتيء جو. گنگا گوداوري جمنا، ڪرن نج پيار ڀڳتيء جو. سڀئي تيرٿ سمندر ساگر، هماچل جا پروت، ڪرن هري وقت ٿا هيما، پڪو پرچار ڀڳتيء جو. بابليون، ون ۽ پروت، ورت ۽ ساڌنائون سڀ اها ايڪادشي نرمل ڪري اظهار ڀڳتيء جو. رکيو جنهن ورت ويچاري اهو سڀ ۾ اتم آهي. هيما هر وقت دنيا ۾ آ جئه جئڪار ڀڳتيء جو. سڀئي چئو وشنو ڀڳوان جي جئه. وشنو چاليسا، دوها. وشنو سنيئي ونئه سيوڪ ڪي چت لائي، ڪيرت ڪش ورڻن ڪرون ديجي گيان بتائي. نمو وشنو ڀڳوان کراري، ڪشٽ نشاون اکل بهاري، پربل جگت ۾ شڪتي تمهاري، ترڀون ڦيل رهي اجياري. سندر روپ منوهر صورت، سرل سوڀاو موهني مورت، تن پر پيتامبر اتي سوهت، بيجنتي مالا من موهت. شنک چڪر ڪر گدا وراجي، ديکت دئتي اسر دل ڀاجي. ستيه ڌرم مد لوڀ نه گاجي، ڪام ڪروڌ مد لوڀ نه شاجي. سنت ڀڳت سجن من رنجن، ڌنج اسر دشٽن دل گنجن. سک اپجائي ڪشٽ سڀ ڀنجن، دوش مٽائي ڪرت جن سجن. پاپ ڪاٽ ڀو سنڌ اتارڻ، ڪشٽ ناش ڪر ڀڳت ابارڻ. ڪرت انيڪ روپ پرڀو ڌارڻ، ڪيول آپ ڀڳتي ڪي ڪارڻ. धरण धेनु बन तुम ही पुकारा, तब तुम रूप राम का धारा। भार उतार असुर दल मारा, रावण आदि को सहारा। आप वाराह रूप बनाया, हिरण्याक्ष को मार गिराया। धर्मस्य तन सिंधु बनाया, 14 रत्नन को निकलाया। अमिलक असुरन द्वंद मचाया, रूप मोहिनी आप दिखाया। देवन को अमृत पान कराया, असुरन को छवि से बहलाया। कूर्म रूप धर सिंधु मझाया, मंद्राचल गिर तुरत उठाया। शंकर का तुम फंद छुड़ाया, भस्मासुर को रूप दिखाया। वेदन को जब असुर डुबाया, कर प्रबंध उन्हें ढूंढवाया। मोहित बन कर खलहि नचाया, उस ही कर से भस्म कराया। असुर जलंधर अति बलदाई, शंकर से उनकी न लड़ाई। हार पार शिव सकल बनाई, कीन सती से छल खल जाई। सुमरन कीन तुम्हें शिवरानी, बतलाई सब विपत कहानी। तब तुम बने मुनीश्वर ज्ञानी, वृंदा की सब सुरत भुलानी। देखत तीन धनुष शैतानी, वृंदा आए तुम्हें लपटानी। हो स्पर्श धर्म क्षतिमानी, हना असुर उर शिव शैतानी। तुमने ध्रुव प्रहलाद उबारे, हिरणाकुश आदि खल मारे। गणिका और अजामिल तारे, बहुत भक्त भव सिंधु उतारे। हरौ सकल संताप हमारे, कृपा करो हर सिरजन हारे। देखो मैं निज दर्श तुम्हारे, दीन बंधु भक्तन हितकारे। चाहत आपका सेवक दर्शन, करो दया अपनी मधुसूदन। जानु नहीं योग्य जब पूजन, होए यज्ञ स्तुति अनुमोदन। शील दया संतोष सुलक्षण, विदित नहीं व्रत बोध विलक्षण। करहूँ आपका किस विधि पूजन, कुमति विलोक होत दुख भीषण। करऊँ प्रणाम कौन विधि सुमरण, कौन भांति में करऊँ समर्पण। सुरमुनि करत सदा सेवकाई, हर्षित रहत परम गति पाई। दीन दुखिन पर सदा सहाय, निज जन जान लेव अपनाई। पाप दोष संताप नशाओ, भव बंधन से मुक्त कराओ। सुत संपत्ति दे सुख उपजाओ, निज चरणन का दास बनाओ। निगम सदा ये विनय सुनावे, पढ़े सुने सो जन सुख पावे। निगम सदा ये विनय सुनावे, पढ़े सुने जो पढ़े सुने सो जन सुख पावे। बोलो श्री विष्णु भगवान की जय। ओम जय जगदीश हरे, स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट, क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे। जो ध्यावे फल पावे, दुख बिन से मन का, स्वामी दुख बिन से मन का। सुख संपत्ति घर आवे, सुख संपत्ति घर आवे, कष्ट मिटे तन का। ओम जय जगदीश हरे। माता पिता तुम मेरे, शरण गऊ मैं किसकी, स्वामी शरण गऊ मैं किसकी। तुम बिन और न दूजा, प्रभु बिन और न दूजा, आस करूँ मैं जिसकी। ओम जय जगदीश हरे। तुम पूरन परमात्मा, तुम अंतर्यामी, स्वामी तुम अंतर्यामी। पार ब्रह्म परमेश्वर, पार ब्रह्म परमेश्वर, तुम सबके स्वामी। ओम जय जगदीश हरे। तुम करुणा के सागर, तुम पालन करता, स्वामी तुम पालन करता। मैं मूर्ख कलकामी, मैं सेवक तुम स्वामी, कृपा करो भरता। ओम जय जगदीश हरे। तुम हो एक अगोचर, सबके प्राणपति, स्वामी सबके प्राणपति। किस विध मिलो दया में, किस विध मिलो दया में, तुमको मैं कुमति। ओम जय जगदीश हरे। दीन बंधु दुख हरता, तुम ठाकुर मेरे, स्वामी तुम रक्षक मेरे। अपने हाथ उठाओ, अपने शरण बिठाओ, द्वार पड़ा तेरे। ओम जय जगदीश हरे। ڪار مٽاء، پاپ هرو ديوا، سوامي پاپ هرو ديوا، شرڌا ڀڳتي بڙهاء، پريما ڀڳتي بڙهاء، سنتن ڪي سيوا، اوم جئي جگديش هري، تن من ڌن اور سمپتي سڀ ڪڇ هي تيرا، سوامي سڀ ڪڇ هي تيرا، تيرا تجھ ڪو ارپڻ ڪيا لاگي ميرا، اوم جئي جگديش هري. جگديشور جي ڪي آرتي جو ڪوئي نر گاوي، سوامي آرتي جو گاوي، ڪهت شوانند سوامي، ڪهت شوانند سوامي، من وانڇت ڦل پاوي، گهر لڪشمي آئي، سڀ دک مٽ جائي، اوم جئي جگديش هري. اوم جئي جگديش هري، سوامي جئي جگديش هري، ڀڪت جنون ڪي سنڪٽ، داس جنون ڪي سنڪٽ، ڪشڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. بوليي وشنو ڀڳوان ڪي جئي.